لیب زندگی ءِ بہ بی یا تاشے، وتی ہک ءَ ہما ٹیم ءَ دور بہ دے، دیم ءِ مردم بادشاہ بہ بی۔ السلام علیکم سنگتاں، منی نام احسان بلوچ ءِ، شما چارگ ءَ عمر بن احسان یوٹیوب چینل ءَ۔ مرچی ما ہبر کنگ لوٹیں کاپی رائٹ اسٹرائک ءِ حوالہ ءِ سرا۔ کاپی رائٹ اسٹرائک کوام چینل مرچاں راہ دیگ ءَ؟ انچو کہ یک ویڈیو ءِ پیلا وائرل بیت کہ رفیق بلوچ ءَ گو کہ منی ہرچی کانٹینٹ ءَ زیریت، ما آئی ءِ سرا کاپی رائٹ اسٹرائک راہ۔ تو منی کانٹینٹ ءَ مزیر، چیا کہ ما محنت کنگ ءَ، منی وتی کانٹینٹ ءَ، وتی منی پوری ٹیم لگتا اے محنت ءِ توکا۔ انچو آسان نہ ایں کہ ڈرامہانی بنینگ ءَ، اے گرمی ءَ، اے روچ ءِ سرا چے حالا ما محنت کنیں، چے حالت ءَ ما اے ڈرامہ ءَ بنینیں مردمانی دیما۔ ہاں، شما چارگ کت کنیں، لیکن اے کانٹینٹ ءَ زیرگ کت نہ کنیں۔ اے نہ منی کانٹینٹ ءَ زیرے وتی یوٹیوب چینل ءِ توکا مانے کنیں، پدا اپلوڈ کنیں، ما کاپی رائٹ راہ دییں۔ تو انچو کہ دگہ بھی بازیں یوٹیوبر اَں، دگہ بھی بازیں بلوچی چینل اَں، آیانی سرا بھی کاپی رائٹ کیت۔ شما گوشے شاندار انٹرٹینمنٹ ءِ، آ بھی راہ دنت۔ وقار ئیگ ءَ، دگہ بازیں بلوچ یوٹیوب چینل ءِ توکا اگر شما چو کنے کہ اگر زیرے، شمے سرا کاپی رائٹ ضرور کیت۔ تو منی ہبرے مقصد ایشی کہ وتی کانٹینٹ بنینے، وتی کانٹینٹ ءِ توکا وت بلاگ بنینے، وت ہبر بکنے، وتی پیزا بیارے دیما۔ دگرانی کانٹینٹ ءَ زیرے مبی، ما بھی باز کسے کانٹینٹ زرتا، منی سرا بھی باز رندا کاپی رائٹ اتکا، پدا ریکویسٹ راہ داتا، پدا ٹینتا، پدا اتکا، اتکا۔ چے مطلب ایشی کہ شما وتی کانٹینٹ بنینگ ءِ توکا ماہر بہ بیئے۔ مرچاں ہمیشی کہ سنگرانی اگر کانٹینٹ ءَ کسے زیری، سنگر راہ نہ دیئے۔ بازیں سنگر، مزنیں سنگرانی گوشگ ءَ، چونکہ مسلم حمل ءِ، تنویر نظر ءِ، شاہجان داؤدی، عارف بلوچ ءِ، اشانی اگر شما گانا سوتے اگر وتی یوٹیوب چینل ءِ توکا راہ دیئے، اگر بیک گراؤنڈ ءِ سانگ ءِ توکا استعمال کنے، اے کانٹینٹ ءِ توکا اے کاپی رائٹ راہ نہ دیئے گے۔ بازیں انچیں سنگراں آ بھی راہ دیاں، انچو کہ منی سر نصیر بلوچ ءَ راہ داتا، اے یوٹیوب چینل ءَ نوک نوک ءَ سوگ جب ریلیز بیتا، من وتی یوٹیوب چینل ءَ مان کتا تو اے منی سر ڈائریکٹ کاپی رائٹ راہ داتا۔ تو بازیں انچیناں کاپی رائٹ راہ دیاں۔ چیا چے مہربانی ایشی کہ وتی کانٹینٹ ءَ بنائیں۔ اگر کسی کسانیں کلپ یا زرتے آ الگ بی، پورا یہ صدا چہ صد یہ مزید ہے۔ 80 تئی بہ بی، 20 تئی بہ بی، پدا مزہ کا۔ اے نے صدے ہئی گا، ہئی محنت وتی یوٹیوب چینل ءِ توکا، اے بھی شر نہ۔ دگہ مردم دلگران بیاں، انچو کہ رفیق بلوچ ءَ تو صاف منع کتا، کسے منی کانٹینٹ ءَ زیری ما تو یہ سرا ڈائریکٹ کاپی رائٹ راہ دیاں۔ تو اے ہبر ءِ حوالہ ءِ توکا ما ہبر کنگ لوٹگیاں کہ وتی کانٹینٹ بنینگ تو باز بہتر ہے۔ بازیں انچیں بلوچ یوٹیوب چینل ءِ توکا مردمانی دلگران مہ بی۔ اگر شمارا اے ویڈیو شر لگے تو ایشی ءَ لائک ضرور بکنیں، شیئر ضرور بکنیں اور چینل ءَ ضرور سبسکرائب بکنیں۔ وشی دگہ ویڈیو میں انشاءاللہ ضرور ملاقات ہوگی۔ اللہ ءِ میار۔